ائي هوي، هينئر ابتو سبتو ۽ نورل ڀورل ڇا ڪندا هوندا؟ پنهنجي زالن سان پرچاء ڪري هڪ ٻين کي پوء جهلندا هوندا. پوء تون به مون کي هڻ نه. ڇا هڻئي؟ ڏنڊو؟ ائي هوي، ڏنڊي جي ڳالهه نه ڪر. اهو ڏنڊو ته آهي، جيڪو چڱن ڀلن کي ڌوڙ ڪيو ويٺو آ. جيئن توکي به منهنجو ڏنڊو لڳل آ. ٺهيو هاڻي ٺهيو. اسان ڪڏهن ڪيا آهن توهان سان جهيڙا؟ روز پادر ته توهان ٿا هڻو. زالن سان روز ٿا وڙهو، ڪڏهن محبت جي مٺاڻ وات ۾ وڌي اٿو؟ سدائين گهپيرن واريون گگون وهنديون اٿو. ڏس پنهنجون حرڪت، جهيڙي کي پاڻ ٿيون مڇرائين. وري ڏوهه پوء نورل ۽ ڀورل جو گوڏ ٻڌ. هاڻي ليول ٿي وئي نه، اڳ ۾ ليول کان ٿڙي ويا هئاسين ۽ هتي ائين پيو لڳي ڄڻ مان برف جي جبل تي چڙهندو پيو وڃان مٿي. هاڻي صحيح آ منهنجي لاء. منهنجو به گرميء تي صفا تارو گرم ٿي ويو هيو، جي ٻه ٽي منٽ بيهان ها نه صفا سڙي وڃان ها. سٺو ٿيو جو توهان ٻنهين ڀائرن کي خبر ته پئجي وئي.